السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یوٹیوب چینل دے نال میں ہاں تہاݙا اپݨا بھرا، تہاݙا دوست قاری محمد ناصر قادری۔ جی ناظرین، تساں یوٹیوب چینل قاری محمد ناصر قادری آفیشل ݙیہدے پئے ہو۔ امید ہے اللہ دے کرم فضل نال اور سوہݨے نبی کریم رؤف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم دے وسیلے نال بالکل تساں ٹھیک ٹھاک ہوسو۔ اور ساݙی دل دی دعا ہے اللہ تعالیٰ تہاکوں اور تہاݙے اولاد کوں نیک بݨاوے، نمازی بݨاوے۔ ناظرین، اڄ دی ویڈیو بڑی اچھی تے بڑی پیاری ویڈیو اساں تہاݙے کیتے بݨیندے پئے ہیں۔ ویڈیو کوں اینڈ تک ݙیکھسو تے تاں تہاکوں کجھ سمجھ آوݨی ہے، ویڈیو کوں مس نہیں کرݨی۔ ناظرین، آغاز کرݨ توں پہلے چھوٹی جہی گزارش ہے، جنہاں دوستاں نے حالی تک ساݙا یوٹیوب چینل سبسکرائب نہیں کیتا، او ساݙا یوٹیوب چینل سبسکرائب کریسن، ویڈیو کوں لائک کریسن تے گھنٹی دے نشان کوں دبیسن، تاکہ آوݨ والی نویں ہر ویڈیو تہاݙے کول بآسانی پہنچ آوے۔ جی ناظرین، ہݨ ذرا توجہ کریسو، کجھ نماز دے حوالے نال اساں تہاکوں ݙسیندے ہیں۔ جی ناظرین، نماز دے حوالے تہاکوں ݙسیندے پئے ہیں۔ آقا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، الصلاۃ عماد الدین، نماز دین دا ستون ہے۔ الصلاۃ معراج المؤمنین، نماز مومن کیتے معراج ہے۔ ناظرین، اللہ تعالیٰ ساکوں پیدا ہیں واسطے کیتے سی کہ اللہ تعالیٰ ساکوں پیدا کیتے نماز کیتے، اپݨی بندگی واسطے۔ اساں اتھاں آ کے آوݨ دا مقصد بھل ڳئے ہیں۔ ساکوں تاں چاہیدا ہے اللہ تعالیٰ جیویں ساکوں بھیجا ہئی اپݨی نماز واسطے، بندگی واسطے، لیکن اساں لالچ اچ، پیسے وچ، دولت وچ آ کے ایویں پھس ڳئے ہیں۔ میں پیغام انہاں دوستاں کوں ݙیوݨا چاہناں جیڑھے دولت نال پیار کریندن، پیسہ نال۔ ݙیکھو، قبر دے اندر اے کوئی چیز ساکوں کم نہ ݙیسی۔ قبر دے اندر نہ پیسہ کم آسی، نہ مال کم آسی، نہ دولت کم آسی، نہ اچے بلڈنگ کم آسن، نہ زمیناں کم آسن۔ کم آسی، نماز کم آسی، قرآن کم آسی، دین مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کم آسی۔ دعا ہے اللہ تعالیٰ اے چند کلمات اپݨی بارگاہ دے اندر قبول و منظور فرماوے۔ اے تہاݙے اندر حدیث ٻہہ ڳئی ہوسی۔ جنہاں دوستاں کوں اے حدیث اچھی لڳی ہووے، او ویڈیو کوں لائک کر ݙیسن تے چینل کوں سبسکرائب کر ݙیسن۔ ثواب دی نیت نال ویڈیو کوں اڳاں شیئر کریسن۔ ہݨ ملسوں آوݨ والی ویڈیو نال، ساکوں اجازت ݙیو۔